الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ صدق اللہ العظیم۔ اہلیان دھدڑ، علاقہ وادی سون اور دور دراز چوں آئے ہوئے مہمان، حضور باشعور، باذوق، ادب شناس دوستو، بھائیوں، بزرگوں، ساتھیوں، السلام علیکم۔ وقت دی بڑی قلت ہے، اپݨے ویلے دی حاضری بلا کسے تمہید دے جملہ شعراء کوں اجازت چاہندے ہوئے، خصوصاً جناب جاوید راز صاحب، چاچو اختر اقبال حسرت صاحب، چاچو رستم علی جھایا صاحب، چاچو مظہر بیدار، طلال ڈار بھائی، جملہ شعراء کرام کولوں، مانی بھائی، وسیم بھائی، بلا کسے تمہید دے ہک شعر توں آغاز کریساں، عقیدتاً ہک شعر کہ ذیشان کوئی بھی سرور کونین تک نہ پہنچا۔ واہ واہ۔ دوستو، ہک دفعہ تاں زوردار تاڑی سݨیسو۔ ہک واری تاڑیاں سݨاؤ، زوردار تاڑیاں یار۔ بسم اللہ۔ کہ ذیشان کوئی بھی سرور کونین تک نہ پہنچا، آپ کیا کوئی آپ کے نعلین تک نہ پہنچا۔ بسم اللہ، بسم اللہ۔ آپ کیا کوئی آپ کے نعلین تک نہ پہنچا۔ پیتے رہے خدا کے بھی دشمن فرات سے پانی کی، اپنی قسمت حسین تک نہ پہنچا۔ زوردار تالیاں جی، زوردار تالیاں۔ واہ، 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 واہ سائیں واہ، واہ سائیں واہ، واہ سائیں واہ۔ اور ہک شعر محبان وطن لوگاں واسطے، غیرت مند مسلماناں میں مخاطب ہاں۔ سچ نہ ٻولاں تاں مجرم ہوساں۔ چاچو عادل صاحب، کہ اللہ پاک دا کرم ہے وطن اتے، نہیں تاں دشمن سرعام وی ٻہوں ہن۔ ہائے۔ اللہ پاک دا کرم ہے وطن اتے، نہیں تاں دشمن سرعام وی ٻہوں ہن۔ ہر شعبے چ کالیاں بھیݙاں دے مضبوط قیام وی ٻہوں ہن۔ واہ واہ، واہ سائیں واہ۔ مہربانی، ہر شعبے چ کالیاں بھیݙاں دے مضبوط قیام وی ٻہوں ہن، تے جیڑھے کھا کے بھونکن غیراں دے اقلیم غلام وی ٻہوں ہن۔ او میݙے ملک اچ نمک زیادہ ہے، تاں نمک حرام وی ٻہوں ہن۔ زوردار تالیاں جی۔ واہ اقلیم راز صاحبا، کیا بات ہے جی۔ مہربانی۔ اور ہک ہور شعر دی فرمائش آئی، پرائم منسٹر عمران خان واسطے ہک شعر، عمران خان واسطے ہک زوردار کلیپنگ۔ تاڑیاں سݨاؤ، بسم اللہ۔ کہ کھوہ گیڑدے رہسن واریاں تے، جناب بھائی جاوید شناس صاحب، کہ کھوہ گیڑدے رہسن واریاں تے، جیڑھے زور تے گیڑ کے ݙتس۔ ہائے۔ نالے تھوڑے عرصے دھرتی تے کم ڈھیر نبیڑ کے ݙتس۔ کیا بات ہے۔ تے کجھ وسرے گیت آزادی دے دوبارہ چھیڑ کے ݙتس۔ اقلیم کمال دا کم کیتس، جیڑھے چور نکھیڑ کے ݙتس۔ زوردار تالیاں جی۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ بسم اللہ۔ مہربانی۔ مقرر دی فرمائش کہ کھوہ گیڑدے رہسن واریاں تے، جیڑھے زور تے گیڑ کے ݙتس۔ واہ واہ۔ چاچا میاں عبید صاحب، کھوہ گیڑدے رہسن واریاں تے، جیڑھے زور تے گیڑ کے ݙتس، نالے تھوڑے عرصے اچ دھرتی تے کم ڈھیر نبیڑ کے ݙتس۔ واہ واہ۔ تے کجھ وسرے گیت آزادی دے دوبارہ چھیڑ کے ݙتس، او اقلیم کمال دا کم کیتس، جیڑھے چور نکھیڑ کے ݙتس۔ زوردار تالیاں جی، زوردار تالیاں۔ جناب بھائی ملک اعزاز صاحب، پی ٹی I Nowshera, مہربانی۔ کہ سدا عزت کمائی ہے۔ دوستو، ہک ہݨ دوہڑا سݨسو۔ دوہڑے دی سرزمین تے کھلاں۔ تقریباً چاچو اختر حسرت صاحب اس علاقے دے تمام بندے نوں، ہر بندے نوں شہر بݨا ݙتا کہ سدا عزت کمائی ہے، پیسہ نہیں، اساں لاج کتھائیں نہیں کیتی۔ واہ واہ۔ او ولیا نہیں، میں سݙیا نہیں، تکلیف ݙوہائیں نہیں کیتی۔ کیا بات ہے۔ او ولیا نہیں، میں سݙیا نہیں، تکلیف ݙوہائیں نہیں کیتی۔ واہ واہ۔ تے اقلیم سمندر تار دے وچ جھکی سوچ او کݙائیں نہیں کیتی۔ او مارے ڳئے ہاں منت کناریاں دی، اساں ٻݙدیاں تائیں نہیں کیتی۔ زوردار تالیاں جی۔ ہائے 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 ہائے۔ واہ کنجیال آلیا واہ، حیاتی ہووی۔ مہربانی۔ بسم اللہ۔ اور گھاٹا ݙوہاں نوں ہے کسے ہک نوں نہیں۔ چاچو حسرت صاحب، گھاٹا ݙوہاں نوں ہے کسے ہک نوں نہیں۔ دل دل توں پھوڑ کے ویکھے۔ ہائے۔ اے ہو سڳدے شیشے ہی منہ نال ایس، منہ ساتوں موڑ کے ویکھے۔ واہ واہ۔ تے اقلیم موئے تے بچݨ اس وی نہیں۔ اقلیم موئے تے بچݨ اس وی نہیں۔ دل ساݙا توڑ کے ویکھے۔ او انج اتوں توں دھمکیاں نہ ݙیوے، اونوں آکھو چھوڑ کے ویکھے۔ ہائے ہائے ہائے۔ مہربانی بھائی نوید صاحب۔ بسم اللہ جی، بسم اللہ۔ واہ کنجیال آلیا واہ، کیا بات ہے۔ سنگر پرنس علی خان صاحب، تے اڳلے کیا آکھیا؟ اڳلے آکھیا کہ ہر پیار پرست زمانے توں منہ کڈھݨ دا کر ڳیا ہوندا۔ ہائے۔ جے موت انسان دے وس ہوندی، غستان تاں بھر ڳیا ہوندا۔ واہ واہ۔ تے تیݙے چھوڑ ونڄݨ دی دھمکیاں توں اقلیم کیوں ݙر ڳیا ہوندا؟ او بندے نکھڑ کے مردے ہووے نا، سارا ملک نہ مر ڳیا ہوندا۔ ہائے ہائے، ناصر کھیکھا توجہ کر۔ بسم اللہ۔ اور ہک شعر ڈبل ردیف ویکھݨی ہے۔ چاچا رستم علی جایا صاحب، مانی بھائی، شناس بھائی، ڳل کر کے توڑ نبھاوݨ دی، ادھ راہ تے ونڄݨا رک کے، اے کوئی تک اے۔ ہائے، ہائے۔ مہربانی۔ بسم اللہ، بسم اللہ۔ ڳل کر کے توڑ نبھاوݨ دی، ادھ راہ تے ونڄݨا رک کے، اے کوئی تک اے۔ ہووے جرم یار برابر دا، ونڄ ہک تے پرچہ ٹھک کے، اے کوئی تک اے۔ ہائے، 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 ہائے۔ چاچا وسیم صاحب۔ بسم اللہ۔ ہووے جرم یار برابر دا، ونڄ ہک تے پرچہ ٹھک کے، اے کوئی تک اے۔ بسم اللہ۔ اوندے ہاسے رکݨ تے نہیں آندے، اوندے ہاسے رکݨ تے نہیں آندے۔ ڳئی اکھ مسکین دی سک کے، اے کوئی تک اے۔ واہ واہ۔ اقلیم سݙیندا اے آپ سانوں، وت ویکھ کے ویندا لک کے، اے کوئی تک اے۔ شائقین حضرات، مہمان شاعر ہے، انج سواد نہیں آ رہا۔ ہک واری زوردار تالیاں جی۔ مہربانی چاچا۔ بڑی مہربانی جناب فرزند ارجمند جاوید راز، محمد اقلیم راز، بہت اچھے۔ شاعر ابن شاعر۔ مہربانی چاچو سلیم اعوان صاحب۔ دوستو، ہݨ تہاݙے مزاج دے مطابق شعر ہے۔ حسن دی تعریف، محبوب دی تعریف کریندا پیاں کہ تیݙا رنگ شفاف ہے شیشے توں۔ ہائے، ہائے، ہائے۔ تیݙی چمک مہتاب توں گھٹ نہیں۔ بھائی زاہد فاروق اچھالے والے توجہ کریں۔ کہ تیݙا رنگ شفاف ہے شیشے توں، تیݙی چمک مہتاب توں گھٹ نہیں۔ ہائے۔ اور نالے چہرہ درد دی شاعری دی، دلچسپ کتاب توں گھٹ نہیں۔ واہ واہ۔ تے انجے لوک مثالاں نہیں ݙیندے، اکھ مست شراب توں گھٹ نہیں۔ واہ واہ۔ اقلیم بھلیندن تتلیاں نوں، تیݙے ہوٹھ گلاب توں گھٹ نہیں۔ ہائے، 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 ہائے۔ تاڑیاں مارو جوڑ کے، ہک واری زوردار تالیاں یار۔ بسم اللہ، بسم اللہ۔ اور تیݙی ہر حرکت ہے خاص ادا، دلکش تے دل آویز اے۔ واہ واہ۔ تیݙی چیرویں اکھ دا تیر سڄݨ ہر حد رفتار توں تیز اے۔ ہائے ہائے۔ تے تینوں ویکھ کے شہر حیران ہوندن۔ ہائے۔ او تیݙا حسن حیرت انگیز اے۔ او تیݙا نما نما ویکھ کے ہس پووݨا اقلیم قیامت خیز اے۔ واہ واہ بیدار صاحب، بسم اللہ۔ اور ہک ہور شعر کہ جیندی مدد دی بھاڄ ہے مقصد تائیں، وسیم بھائی۔ بسم اللہ۔ جیندی مدد دی بھاڄ ہے مقصد تائیں، او بھڄن تکے، نہ بھڄن تکے۔ واہ واہ۔ جیندی مدد دی بھاڄ ہے مقصد تائیں، او بھڄن تکے، نہ بھڄن تکے۔ جنہاں توڑ دا ضامن نہیں بݨنا، سر کڄن تکے۔ نہ کڄن تکے۔ کڄن تکے۔ تے جیڑھے بدلاں وسݨا سکھیا ہی نہیں۔ ہائے۔ پئے گڄن تکے، او نہ گڄن تکے۔ او جیندی اکھ اچ بھکھ اقلیم ہووے، او رڄن تکے۔ نہ رڄن تکے۔ مہربانی۔ ہائے، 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 ہائے۔ مہربانی۔ ملک شاکی اعوان جابا 333 گروپ۔ مہربانی۔ ڳلاں بڑیاں سمجھݨ والیاں۔ دوبارہ دوہڑے دی فرمائش جی۔ حاجی اسلام صاحب، بسم اللہ جی۔ اسلام صاحب، کہ جیندی مدد دی بھاڄ ہے مقصد تائیں، او بھڄن تکے، نہ بھڄن تکے۔ جنہاں توڑ دا ضامن نہیں بݨنا، سر کڄن تکے، نہ کڄن تکے۔ واہ واہ۔ تے جیڑھے بدلاں وسݨا سکھیا ہی نہیں، پئے گڄن تکے، او نہ گڄن تکے۔ او جیندی اکھ اچ بھکھ اقلیم ہووے، او رڄن تکے۔ نہ رڄن تکے۔ ہک واری تاڑی سݨاؤ سوہݨ والیو، زوردار تالیاں جی۔ بسم اللہ جی۔ اور دوہڑے دی فرمائش ہے چاچو اختر حسرت صاحب کہ اس نوں آکھیا کہ بھاویں تیر ستم دے گھٹ نہ کر، میݙے حوصلے کاݨ دعا کر۔ واہ واہ۔ بھاویں تیر ستم دے گھٹ نہ کر، میݙے حوصلے کاݨ دعا کر۔ خاموش مزاج پرستار ہاں، ساݙے بارے ذہن صفا کر۔ ہائے، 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 ہائے۔ خاموش مزاج واہ، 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 واہ۔ ساݙے بارے ذہن صفا کر، تے لب کھولݨ تے مجبور نہ کر۔ نبھی تک اقلیم حیا کر، او میݙا ٻولݨ تینوں کھا ویسی، میݙی چپ دا شکر ادا کر۔ زوردار تالیاں جی، میری چپ دا شکر ادا کر۔ واہ واہ۔ مہربانی۔ اور ہک ہور شعر کہ کݙاں لمڑ پئی ہائی روسے دی۔ بھائی نوید فرام جلال آباد صاحب، تہاݙے حکم تے دوہڑا۔ بسم اللہ جی۔ کݙاں لمڑ پئی ہائی روسے دی، راضی نامہ تھی ناہی ویندا۔ او تیݙے ہس پووݨ تے ہر وعدہ فوراً بخشی ناہی ویندا۔ واہ واہ۔ تے ماحول غماں دا خوشیاں وچ رت وانگ وٹی ناہی ویندا۔ او جݙاں اپݨی قسم چا ݙیویں ہا، اقلیم منی ناہی ویندا۔ ہائے ہائے ہائے۔ مہربانی بھائی نوید صاحب۔ بسم اللہ جی۔ مہربانی۔ کھیکا صاحب۔ ہک شعر، اس توں بعد اجازت۔ کہ دلاں مگر انہاں دے ٻہوں بھڄیاں۔ اپݨا دل آہی نا، ہک بندے دے پچھوں بھڄ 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 کے ذلیل ہو ڳیا۔ واہ واہ۔ آخر شاعر اپݨے دل نوں تسلی ݙتی ہے، اس نوں آکھیا کہ دلاں مگر انہاں دے ٻہوں بھڄیاں، ہݨ اپݨا آپ وکھاوݨ ݙے۔ واہ واہ۔ سانوں صبر دے جام دا عادی کر، اونوں رسݨ دی صدر لہاوݨ ݙے۔ لہاوݨ ݙے۔ تے کدھ ہجر فراق دی قسمت وچ میݙے سر تے ڈھاندی اے، او ڈھاوݨ ݙے۔ او نت منت سماجت نہیں ہوندی، اقلیم جدائیاں آوݨ ݙے۔ آوݨ ݙے۔ ہائے ہائے ہائے۔ ماما حمید الحسن، کیا بات ہے۔ بس زندگی گزرے سادگی وچ، چاچو میاں اویس صاحب، کہ بس زندگی گزرے سادگی وچ، بݨ ڈھیر عظیم نہ جیواں، شالا ہجراں دے لمحات دے وچ تھی تھی تقسیم نہ جیواں۔ واہ واہ۔ او تیتھوں نکھڑ کے پل میری زندگی دا، او لقمان حکیم نہ جیواں، او کی آکھے تینوں چھوڑ ݙیواں، یعنی میں اقلیم نہ جیواں۔ ہائے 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 ہائے۔ اور بس آخری شعر۔ تساں وی انج ہو ڳئے ہو جیویں دیگاں نوں دم ہوندا ہے۔ ہک واری زوردار تالیاں، زوردار تالیاں جی۔ جاڳ کے بابا، بسم اللہ جی۔ مہربانی۔ کہ بس زندگی گزرے سادگی وچ، بݨ ڈھیر عظیم نہ جیواں، او شالا ہجراں دے لمحات دے وچ تھی تھی تقسیم نہ جیواں۔ واہ واہ۔ تے تیتھوں نکھڑ کے پل میری زندگی دا، او لقمان حکیم نہ جیواں، او کی آکھے تینوں چھوڑ ݙیواں، یعنی میں اقلیم نہ جیواں۔ ہائے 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 ہائے، کیا بات ہے۔ اور تینوں ݙسیا نہ اے شوق تیݙے، بے موتے مر کے رہسن۔ واہ واہ۔ ہک دوست آہی ݙوجھے دوست نوں تسلی ݙیندا ہئی کہ بھائی اوندے نہ ڳیا کر، او اچھے لوک نے نہیں، او راہندا نہ ہئی۔ آخر تے ݙنگ جھلیاس نا، تے اس نوں اس دوست آکھیا کہ تینوں ݙسیا نہ اے شوق تیݙے، بے موتے مر کے رہسن۔ ملو صاحب۔ او پراں چھوڑ دلالی کولیاں دی، کل وا نال بھر کے رہسن۔ ہائے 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 ہائے۔ تے اقلیم حیا دیاں فصلاں نوں چر وکے چر کے رہسن۔ او میں آہدا نئیں دو نمبر ہن، دو نمبری کر کے رہسن۔ زوردار تالیاں جی، زوردار تالیاں جی، واہ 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 واہ۔